تے جناب زینب کبریٰ نے نجف والے پاسے منہ کیتے۔ رو رو کے کھڑی آہدی، نہیں اڳ ٻجھدی تیݙیاں دھیاں توں، کر بابا امداد۔ آہدی ہووے اوکھا ویلا او دھیاں تے، آندی ماء پیو دی یاد۔ رو رو کے کھڑی آہدی، میں تلیاں مل مل ولی آں، نہیں اکھ کھولی سجاد۔ آہدی ذرا ݙیکھ تاں سہی، ساݙے خیمیاں وچوں پئے اٹھدن شعلے بھا دے۔ اجرکم اللہ۔ علامہ حسین بگجاڑا صاحب قبلہ فرمیندن، انہاں حرامیاں نے خیمے نوں انج اڳ لئی ہے جیویں شکاری جنگل نوں لیندا ہے۔ سیداں دے ٻچے خیمے چوں ٻاہر ایویں آئے جیویں نمازی دی تسبیح ترٹے تے داݨے بکھر ویندن۔ قبلہ صاحب فرمیندن، سیداں دے ٻچے انج ٻاہر آئن، کوئی سڄے کوئی کھٻے بھڄ ڳیا ہے۔ جس ویلے خیام نوں اڳ لڳی ہے، حمید ابن مسلم آہدے، میں ݙٹھا ہے، ہک 4 سالاں دی ٻچی ہے، جیندے چولے دے دامن نوں اڳ لڳی ہوئی ہے۔ آہدے، میں ݙٹھے کہیں ویلے سڄے بھڄدی ہے، کہیں ویلے کھٻے بھڄدی ہے۔ آہدی ودی ہے، ݙاݙا علی، نبیاں دی مدد کریندا ہاویں، پوتری سݙیندی ودی ہئی۔ مرحبا، مرحبا، اجرکم اللہ۔ آہدی، ݙاݙا علی، نبیاں دی مدد کریندا ہاویں، پوتری رل ڳئی۔ حمید ابن مسلم آہدا ہے، میں ݙٹھا ہے، ٻچی دے دامن نوں اڳ لڳی ہوئی ہے۔ آہدے، میݙے دل اچ رحم آیا ہے، اپݨے آپ کوں آکھیم، لڳا جا، ٻچی نوں بچا لے، جنت مل ویسی آ۔ آہدے، میں وی گھوڑے تے ٻیٹھاں، ٻچی وی بھڄدی ڳئی ہے۔ اے روایت کریندے، میں پاݨی پیتا ہویا، ٻچی تسی ہئی۔ جیڑھے چھوٹی اولاد آلے ٻیٹھے ہو، آہدے، میں کھاݨا کھادا ہویا، ٻچی بکھی ہئی۔ آہدے، میں گھوڑے تے سوار ہاں، ٻچی بھڄدی ودی ہئی۔ آہدے، مینوں خوف کہیں دا نہ، او شمر دیاں جھݨکاں دی ݙری ہوئی ہئی۔ اجرکم اللہ۔ آہدے، جس ویلے میں کول آیا، آہدے، میں ہتھ نہیں لایا، ارادہ کیتا جو ہتھ ودھاواں، بھا مسماواں۔ آہدے، کوئی ایݙی ݙری ہوئی ہئی، باندی باندی ٻہہ ڳئی ہے۔ چھوٹے چھوٹے ہتھ ودھ کے آہدی، اللہ واسطے ہتھ نہ لاویں، میں چھوٹی بتول ہاں، او میں عباس دی بھتریجی ہاں، میں اکبر دی بھیݨ ہاں، علی دی پوتری ہاں، مینوں ہتھ نہ لاویں۔ مرحبا۔ حمید ابن مسلم آہدے، میں واپس آیا۔ آہدے، میݙیاں اکھیں نہ ہوون ہا، میں منظر نہ ݙیکھاں۔ آہدے، میں ݙٹھے ہک پردہ دار بی بی ہے، عزت دار بی بی ہے، کہیں ویلے جلدے خیمے دو ویندی ہے، وت پچھاں آندی ہے۔ میں آکھے، بی بی، کوئی قیمتی شے رہ ڳئی، چھوڑ ݙے۔ آہدی ہے، مسلم، آہدی، حمید، تینوں جو پتہ نہیں، میݙا سجاد رہ ڳئے۔ آہدی ہے، میݙا شام دا سنگتی ہے۔ مرحبا، مرحبا۔ آہدا ہے، بی بی، اجازت ݙے، میں خیام وچ وینداں، تیݙے ٻچے نوں بچا لے آنداں۔ بی بی آہدی ہے، تیݙی جنت دی ضامن ہاں۔ آہدے، میں کوشش تاں کیتی ہے، اڳ دے شعلے بلند ہن، میں اندر نہیں ونڄ سڳیا۔ آہدے، ٹٻے دے نال ٻہہ ڳیا۔ آہدے، میݙے اکھیں نہ ہوون ہا، میں منظر نہ ݙیکھاں۔ اوہ بی بی یا علی کر کے اٹھی ہے، جلدے ہوئے خیمے اچ ڳئی ہے۔ آہدے، میݙے اکھیں نہ ہوون ہا، میں منظر نہ ݙیکھاں۔ جݙاں واپس آئی ہے، کنڈ تے بیمار کوں چئی ودی ہئی۔ مقتل دو منہ کر کے آہدی، حسین، تیں اکبر چایا، تیرے نال چواوݨ والے چھوٹے ٻچے ہن۔ آ ݙیکھ بھیݨ کلھا سجاد چئی ودی ہئی، او میݙے نال چواوݨ والا کوئی نہیں۔ آہدی، تیݙی نسل بچائی۔